گلي، منهنجي چانهه جي پياليء جهڙي گلي، سهڻي گلي، برفيء جهڙي، مون سان ڳالهاء، آء لو يو منهنجي گلي. پري ٿي، ڦاٽوڙي مهانڊا، مان توسان ڪونه ڳالهائيندس، ڪونه ڳالهائيندس، ڪونه ڳالهائيندس. تون ڪنو ئي، شڪي مزاجي تون، ڀلو ماڻهو ناهين تون. مون کان ڀل ٿي وئي، مون کي هاڻي بخش ڪر، مون سان ڳالهاء هاڻي. اها ڀل نه پر ڏوهه آهي، تو مون تي تهمت هنئي آهي. شڪر آهي جو بابا کي غيرت دير سان ايندي آهي. جيڪڏهن بابا کي هڪدم غيرت اچي وڃي ها ۽ هو هو غيرت ۾ اچي ڪري مون کي ڪاري ڪري ماري ڇڏي ها ته پوء؟ پوء الوء کي غيرت ڪيئن ايندي؟ الو ۽ غيرت ٻئي پاڻ ۾ ٺهن ئي ڪونه. مان توسان ڪونه ڳالهائيندس. ڀلا گهڻا ڏينهن ڪونه ڳالهائيندينء ته مان وڃي ڦريء سان پيچ پايان پيار جا. ڇا ڇا؟ ڪنهن سان ٿو پيچ پائين؟ ڪنهن سان به نه، ڦريء سان. منهنجو مطلب آ ته ڪيلي جي ڦريء سان ڪيلا وٺي وڃي کاوان، بک لڳي آ نه. خبردار! جو پمپ واري ڦري جي ڳالهه ڪئي اٿئي. نه نه، مان ڪو چريو آهيان ڇا جو پراين عورتن جون ڳالهيون اچي پنهنجي گهر ۾ ڪندس. نه بابا نه، توبه، اسان شريف ماڻهو آهيون. ٻاهر واري جي ڳالهه ٻاهر ئي رهبي، هتي ڪيئن ڪبي؟ ته پوء ٺيڪ آهي، هاڻي سڄي گهر جي صفائي ڪر. پوء ڀلا تنهنجي به صفائي ڪيان؟ پنهنجا وار ته ڏس، صفا جون ۾ ڀرجي ويا اٿئي. هاڻي ڀلا ماني کاراء، بک لڳي آ. ٺيڪ آهي، مان توکي ماني کارايان ٿي، پر ياد رکجانء، مان اڃا توکي معاف ناهي ڪيو. ڪنا! خبر ناهي اڃا الائي گهڻا ڏينهن مون کي معافي گهرڻي پوندي. گهر ڄاٽو ٿيڻ به وڏي لعنت آ. اڇا اڇا سياستدانن کي ٻڌڻ واري پوليس آهيو ائين نه ابا ڏيو ته خبر اسان جي ڳوٺ ڪيئن آيا آهيو اسان وارو سيٺ ڌنو سياست مان ڄاڻي ئي ڪانه سياست ڪري ئي ڪونه. اسان کي موالي جي تلاش آ. موالي؟ موالي تي ڇو؟ ڀلا اهو ته ٻڌايو ڀنگ تي به ٽيڪس لڳي آ ڇا؟ نه نه اسان کي موالي کپي. موالي؟ موالي ويچارو ته ڪڏهو ڪجو مري ويو. ڪلهه ته چاليهو هوس. مان پاڻ کائي آيو آهيان. ان جو پيء ڪٿي ملندو؟ پيء؟ بابا پيء ته جانور جو يا ماڻهو جو ٿيندو آهي. ان جو پيء ته ڪونه ٿيندو آهي. ان مان ته رڳو سوٽرڙا ٺهندا آهن. اسان جو مطلب آهي ته موالي جو والد صاحب ڪٿي ملندو؟ مقام ۾. ڇا؟ اهو به مري ويو آهي ڇا؟ آها نه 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 ڪلهه پهڻ ويو آهي ۽ ها ولايتي پمپ نالو اٿس سو به ڊيزل تي اهو موالي جو پيء اٿئي هيڏانهن سڌو هليو وڃ thank you توهان کي به اهو ئي جيڪو مون کي چئي thank you soap serial مشڪرن جو ڳوٺ سيزن ٽو جا تمام ايپيسوڊس ڏسو هاڻي ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.